मेले नूं चलिए आले फड़ कुंजियां ते सांभले तिजोरियां आले फड़ कुंजियां ते सांभले तिजोरियां खसमां खांदा तेरा घर वे चल मेले بسم الله الرحمن الرحيم السلام عليكم دوستو کیا حال ہے ٹھیک ہو امید ہے تو سب ٹھیک ہو سٹوری فیملی ٹھیک ہو سب مطلب پہلے جوان سے تسلی دے پے یوٹیوب چینل میاں کے ویلوگ الحمدللہ الحمدللہ دوستو اج دی نئی تو بڑا خوبصورت اور پیارا ویلوگ تو واسطے کہیں گے جی ہاں جلدی پے سارے کو تو تقریبا 3 کلومیٹر تلے کھڑا میلا انیشا تا دوستاں نال پروگرام بڑے کھڑا انشاءاللہ فل میلے دا تو وزٹ کرے سو انشاءاللہ جڑے دوستاں دے تک میں چینل سبسکرائب نہیں کیتا پلیز میرے چینل سبسکرائب کر میں تاکہ میں مزید تو انجوائمنٹ کرن والا انشاءاللہ کوئی دوست ویندا ہے انہاں تو ملوے دے انشاءاللہ ہوے میرے نال عبد دا پہلا الحمدللہ سب تو پہلے کٹ دیں گڈی انشاءاللہ تا ٹائم اس وقت نا 7:30 دا تا منجنا تو جلدی لیکن کوئی دوستاں دی وجہ کو جڑا نا لیٹ تھی گئے بس کوئی مسئلہ نہیں اپنی سواری آرام نال ویسو آرام نال بس انشاءاللہ بھیا اخرن ماشاءاللہ سکو روان کرے سن انشاءاللہ دو سارے نال ان پے آو آو سہی آو آو ماشاءاللہ عثمان بھائی بھی آ گئے السلام بھائی جان اے بیٹھے ہوئے سر بھائی جان ٹھیک ہو جی جان بھائی ٹھیک ہو طبیعت ٹھیک ہے جلو سر طبیعت ٹھیک ہے لا چلو ماشاءاللہ ماشاءاللہ جی تیاری تھی گئی الحمدللہ دوست آ گئے سارے تا لالن کو سلام کر کے میں پہ اللہ خیر کرے چلو جی فاٹک تے پہنچ گئے کروڑ والے گڈی دا ٹھیک ہے تے فاٹک بند ہے انشاءاللہ ٹریفک جام ہے کو تا سی ویٹ کرے نکڑے الحمدللہ ماشاءاللہ جی گڈی چلدی ویندی ہے اے ملتان تو پینی ویندی پے ماشاءاللہ چلو جی پٹرول وچ پے ویندے پے گڈی دے وچ تاکہ رستے دے وچ کوئی رکاوٹ چھکاو نہ ہوے ٹینک فل کرا کے سو تاکہ رستے جی کی رات کو جڑا نا پٹرول گڈی دے وچ پورا ہونا چاہیے ہے بہت شکریہ صاحب تھینک یو الحمدللہ جی فتح پور پہنچ گئے فتح پور تو 4-5 کلومیٹر رائٹ تے بن کے جڑے نا بلا ویسے فیصل آباد 18000 روڈ تو اوتھے بن کے نہ شاہ بند تے پہلے دس وے سو انشاءاللہ ماشاءاللہ جی فتح پور آ چکے ہیں بہت ہی خوبصورت شہر ہے ماشاءاللہ میاں رضوان تارے نال ان پے دے کو فتح پور ماشاء اللہ لوگ بھی اچھے بہت اچھے فتح پور کے آڈینس کو کچھ آخنا چاہو تھا آئی لو یو کرے بھائی میاں صاحب مین چونک ماشاء اللہ بہت ہی خوبصورت چونک ہے یہ میاں علی انتے ملتان لکی رانی سرکس بہت ہی خوبصورت شہر ہے ماشاء اللہ ماشاءاللہ جی میرے در مڑتے پے ہیں تو قانون دا استقبال ماشاءاللہ پنجاب پولیس کھڑی ہے آئی ریسپیکٹ پنجاب پولیس الحمدللہ جی میلے دے وچ پہنچ گئے ہیں نائش شاہ دے میلے تے بڑا ہی خوبصورت مندر وانگے تو ویو دکھے سو انشاءاللہ جڑی جڑی چیز دوسی ماشاءاللہ جی میلے پہنچ گئے ہیں پارکنگ واسطے گڈی دے تے پے جا اگر مل گئی تاں پارکنگ جا تے پڑی ماشاءاللہ جی میلے چ پہنچ گئے سارے سنگت دا وان چنگا دا بھلا انشاءاللہ اللہ علیہ شاہ دربار دے سلام کر چلو جی دربار تو زیارت کرنا نہ کڑے نے بٹھول ہے نا بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ و علی آلہ و صحابہ یا حبیب ماشاءاللہ جی بڑا ہی خوبصورت مزار سا جکھڑا ہے حضرت عالیہ دربار پیر عنایت شاہ سید عنایت شاہ بخاری ماشاءاللہ جی دربار زیارت بعد لوگ باہر جمعہ کرے
ما شاء الله سارت ميلا ما شاء الله ما شاء الله رونق ہو جو گھٹ وے چل
دوست وزن چینا پہ شہزیب بھائی وزن چیسے اے وے ہی سو پنجا کے دی شہزیب چینا پہیا خوب تری خیر دو سندر تھیٹر جی بار گیا لیکن ساکو شو تھیٹر تو ساکو شو سان بھائی تے میں ایسا بھول گیا بھول گیا اور لبری بار گیا لگا ٹکٹ تو بار گیا لیا دربار ہی نہیں ہاں دربار ہے رات گیا ساکو شو کھول گیا بھیڑ دیکھو بھیڑ وہ دروازہ ٹوٹ گئی نکل گیا دوست بلا بھائی چمیدے پہ لیکن جس طریقہ کار جڑا بڑھن دے ہوتا وہ بیٹھ کے دا دوست چپس کمی نہ پہ میلے پہ آؤ تو چپس نہ کھاؤ تو سیدھا سنتا یہ ہونا ہے اللہ سارے دوست ملا کٹ کڑتے پٹ چل میلے نو چلیے آلے پڑ کنجیاں تے سنبھل تجوریاں ملے نو چلیے
ما شاء الله جی لاسٹ چکر ہے پیا تے او تو بعد اس نے تلے شو ختم تھی گئے بڑی گال ہے خیر اور ویدر ٹھیک ہو جی اکھلا خوش رکھے چال ہے او دے اللہ ਤੁਹਾਰ ਬੜਦਾ ਨਹੀਂ ਦਿਲ ਦੇ ਉੱਤੇ ਆਪਣਾ ਨਾਂ ਲਿਖੋ ਜਿਹੜਾ ਨਾਂ ਲਿਖੋ ਪਿਛਲਾ ਦੋਸਤ ਇੱਥੇ ਮੁੜ ਗਿਆ ਨਾ ਭੈਣ ਆਪਣਾ ਨਾਂ ਲਿਖਣਾ شاپ پہ رکے ہیں تو بڑے سو ان شاء اللہ چپس گرم گرم کیونکہ بھوک لگ گئی ہے نا تو چپس گھنتے ہیں ان شاء اللہ آؤ جن تو بڑی کھیلتے ہیں گرم چپس والے پیا پھر نگر مہربانی چپس آ گیا گرم گرم پکوڑے تے جلیبی نہ تو یہ تھی نہیں سکتا خاص ہو ان شاء اللہ پکوڑے تے جلیبیاں مزہ ہے مزہ ہے مزہ ہے گھینا گھینا پکوڑے گھینا ہو آ یار آ راستہ کلیئر کیتا ونے پکوڑے آ دے تے بسم اللہ الرحمن الرحیم آخری نی لا
ما شاء الله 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 ما ما شاء الله جی پکوڑے کھا کے تے نوں کیتے بیٹھے جلے بھی پارسل کروا کے تے کیش بالکل کھو نہیں تے ان شاء اللہ کار دے وچ ون کے خاص کیویں ہے نا آلے پھڑ کنجیاں تا چنگے نہیں کیتی ہے نا میں تے سپیشل کال کیتی ہے میں تے تھوں کو آکھ دے گب میں قسم زید کی تے 10 بجے تا سبا دا ہو تے لے سی ماشاءاللہ جی تو بالا نے جوتے بھی پہن بڑے خوبصورت کلر دیا بالا واسطے بدخا کی دیا انہاں کو تھا مارو تا بول دیا دے دیکھو چلو خوش تھی اسن علی امار تے مروا ماشاءاللہ جی شاپنگ تھی گئی بس ہوں سیدھا کھادر بن گیا انشاءاللہ ڈرائیونگ کرے سوں جی مداح حسین دے وچ شاپ لگی ہوئی تازہ تازہ جلے پیا ماشاء اللہ مٹھائی اوئے میں بے مسات بیٹھا ماشاء اللہ یار انہاں کول تسر گنے آ چلے پیا تسا اوتھے گن کے یار پاگل تسا ایتھے یار رک کے بیٹھے ویسے تو تسا وے کچھ سارا گنتی چھڑے لے لا جی اوئے ہاں جا تواری جی جی ہے نا ہاں اچھا ہر سال کے تھے لگ دے چلو اچھا اللہ خیر کرے بھی ائی میں ٹھیک چلو اللہ خوش رکھے جناب جی ابا فرمان یہ جان کی حال ہے ٹھیک ہو آؤ کوئی تو کھلائی پلائی ہے جناب اللہ خوش رکھے سر جیتے رہو ٹھیک ہے سر ماشاء اللہ کہ دیے کپار نہیں کٹ کے دیے سارے دوست ماشاء اللہ باندھتا
الحمدللہ جی اسا گھر پہنچ گئے ہیں اللہ تعالی دا شکر ادا کر رہے ہیں دوستاں کوئی انہاں دے گھر تا ٹائم اس وقت نہ پے 12:30 دا لیکن اسا خیر نال گھر پہنچ گئے ہیں اللہ دا شکر ادا کر رہے ہیں ویلکم ٹو ہوم ویڈیو دے تھے ان کریں دوستو اگر ویڈیو اچھی لگی ہو تو ضرور میرے چینل کو سبسکرائب کریں اپنے دوستاں نال بھی شیئر کریں خوش رہو آباد رہو اج دی نیک دعا نال اج دے ولوگ دا اینڈ کریں اپنے تے اپنے پیاراں دا بہت سارا خیال رکھیں اپنے بھائی دوستاں دی اجازت دیو خدا حافظ اللہ نے کے بان عامر بھائی بھی آگئے ماشاءاللہ بہت شکریہ سار خدا حافظ